الكثير، وأن أحترم قوانين الكنيسة الجامعة الرسولية كما أتعهد بأن أسلك حسب قوانين الرهبنة، معترفا بأنها موت عن العالم، وأن أبدأ بحياة الشركة في الدير، وأبتعد عن محبة المال، وأتعهد بألا أدخل في معاملات مالية مع أحد حتى لو كان مع أسرتي وأقاربي إلا بموافقة رئيس الدير، وأبتعد عن محبة النصيب الأكبر، وأتعهد بأن أعيش في التزام بحياة العفة وكذلك في حياة الطاعة، محترما ناموس الدير وأنظمته احتراما كاملا، سالكا بأمانة والتزام في أداء كل واجباتي وما يعهد إلي من مسؤوليات، وأن أكون أمينا في اعترافاتي ولا أسلك حسب هواي ومشيئتي، ولا أترك لنفسي أن أشترك في تذمر آخرين، كما أتعهد بالمواظبة على القراءة الشخصية في الكتاب المقدس والتأمل فيه وبستان الرهبان وكتب الآباء، والمواظبة على الأسرار الإلهية والمزامير والتسبحة وصلوات مجمع نصف الليل والغروب، وارتباطي بحياة السكون والتأمل، وعند رغبتي في حياة الوحدة لا يكون ذلك إلا بمشورة أب اعترافي وموافقة رئيس الدير، وألتزم بالعمل الذي يوكل إلي، وأنا أحب الكل وأخدم الجميع ولا يعلو صوتي في الدير، ولا أستقبل علمانيا في خلاياتي، ولا أكون محبا للطرف، ولا أسعى نحو النزول للمدن والريف بغير ضرورة مرض أو مهمة يكلفني بها الدير، وألتزم في هذه الحالة أن يكون محل إقامتي في مقر الدير أو بترتيبه بعيدا عن الخلطة بالعلمانيين، كما أتعهد بالخضوع الكامل لرئاسة الكنيسة العليا ممثلة في قداسة البابا البطريرك الرئيس الأعلى للرهبنة القبطية وأبي رئيس الدير، مع توقيري واحترامي للآباء المطارنة والأساقفة، محافظا على وقار الطقس الرهباني غير متعال على أحد، فليعطيني الرب نعم بثرواتكم جميعا حتى أسلك بأمانة. صلوا عني هام طانية لكم جميعا. إليس نماس سور سبتير بندكرت الله نماس أبشر سبنات تنقوم جاي منتم خسيش. اللهم قال نستغفرك وشكر يا ابن الذي في السماوات. الذي في السماوات يتقدس اسمك ليأتي ملكوت وتكون مشيئتك كما في السماء كذلك الأرض. خبزنا الذي الغد أعطيه اليوم واغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا المذنبين، لا يدخلنا في التجربة لكن نجينا من الشرير. بالمسيح يسوع ربنا لك الملك والقوة والمجد.
Jesus ben shoyn shlile vlogite vi brozovkista siti irini pasi domne mati so morin che ben tut tembre verbe so nevo noit no de kriot ben shoyn so ben odu ben so iri so o sbi christo ji afaris bazine gon Aver voi sinirun fara erun shtem ten seron Efti tu ten ten shaheri Tayunun san sufu mani tifu bos temer Chem bai kusoyne tirun tevin uchnirin ven Enje bi bandu kratu rib shoy se ben noti Ro ze vek sasti Nien se se noti bi bandu kratu vriot ben shoy so ben noti o ben so tiri so Ως πι Χριστούς την σέβε μου την τούτ κατόπνι βίνε με σβίωνε βίνε με χινόπνι βίν Ζήα Χριστ παζίν εγώ να κερβοί συνήρω να κραήρω ξεπτέν τέν σουέρον Εκτή του την ακίνταν σα ερήτα Αι ονούς αι Το βέιν εν τεύνο την αίναν εν τεύσιν ιτχάρ εν τεύσου τεμέρον εν τεύερ βέισιν έρον εν τεύτσιν ιτιον εμνητόβ εν τεν Ιεσού εμπεν τάβ εν τούτο ερίγουν εμπιάσιν εν σίιον ιβίν ανι αχφαζεν χαίτου εμπίν μουκαρραμ Αλβά βελεν βέσιν ουδεσέν وشركاء في الخدمة الرسلية أبانا المطارنا وأبانا الأساقفة ويغفر لنا خطايانا Μισνέν στην χρυμπάκη και ο σόβινο τύρον τέβαινο χνερίν, είναι βίνεμ τεκούτι, εύσον ως νεβίν πειράζου και εμ σατανάς, σόλσνεν τέν ρομε βόνε, το φεύσον τέν γεζνε τύπ, νεμνές ον εύον αδί, το εύον χαρούν, νεμ εύον χα, αμπικλέον στέρ, νεμ εύον ατάι, νημουν αχωστός χθάι, νεμ βουλά παιν μέσο ουέ, Ebin tek bayin izis na nevne tino san enjin sveden berşin Eho mizin niho of nemni eçe jenti gom tırstevi gaji Kiryelay sona mayne marino Hoştin dedereyen zuhabedev Nebşirin bebne masuha fanun khanine Eusine ikhristine Yenus faygar bebenutin elis Onu elbisin tan khentis Onu eb mariyer ebnu dinay Hidden nezbez biya onu mitsemno Simba Ai, Kuzmus, ihr wollt den bestehenden Tete, ja, Maria, Maria, die Parsino. Derene, Maria, die Cherombi, et nanusia, dat mezenane, mim noti, belosh. Derene, Maria, ken, o shere, efueb, sherene, Maria, smam, viesueb. Michael, bin ich, shinar, shia, Angenus bikrimanu gain tediana sasin Zoi senio Abo soro sherim asiti sun teben chase Isus be Christos Sherena kumar tiron sherebi evange Erisin sherebi abusus avarkus Bize orimus Stefanos bin Shor ben Martiro Sheri Barshi Zia Kono Voete Smaro Sheri Otenone Martiro Sheri Nishoi Ginge Enne O Sheri Niaslo Voros Shusi Borgar Giyos Saodoros Bistrat Illetis Vilubatin Merkuriyos Avamina Indani Vayato
وبابا شنو دبار شريس ما تغرب جنب بيس ونوس نبكيش بير اللي طرغوس نيني يودي سوى ايك اوس نمد ربو رتي زمني ابس كبوس نيات كيني من ما تغرب جنو ايس ونوس هيتن برس بيان تتسي اوتو كوس سوى اب مريا بشوي صاري اموت نانم بيكو ابولن تنن ارحمني الله كعظيم رحمتك ومستكسر افاتك تمحو اسمي تغسلني كثيرا من اسم ومن خطيئتنا يا رب اسم خطيئتنا في كل حين لك وحدك اخطات والشر قدامك صنعت لكي تربر في أقول أعطي ما تحكم تلاني أذب تحوم بلي الخطايا تنوم إذا ضع ذلك وما تكون الصورات تنضع لي بزو فوق قدر تصل في بدك تسمع سمو فرحم جازان صبر كان كرم من كل مصنع من كل ذلك من نحن بأي خلاص وبرح صبر على بأس وطمون جم جم دخلة وزم وزم الليل يا نقصاسي أوتيوس إيمو سفر التكوين لموسى النبي بركاته علينا أمين. وقال الله لإبرئام: اذهب من أرضك ومن عشيرتك ومن بيت أبيك إلى الأرض التي أريك، فأجعلك أمة عظيمة، وأباركك وأعظم اسمك وتكون بركة، وأبارك مباركيك ولعنك ألعنه، وتتبارك فيك جميع قبائل الأرض. فذهب إبرئام كما قال له الرب، وذهب معه لوط. وكان إبرئام ابن 75 سنة لما خرج من حاران، فأخذ إبرئام سراي امرأته ولوطا ابن أخيه وكل مقتنياتهما التي اقتنيا والنفوس التي امتلك. في حاران وخرجوا ليذهبوا إلى أرض كنعان، فأتوا إلى أرض كنعان واجتاز إبرئام في الأرض إلى مكان شكيم إلى بلوطة مورة، وكان كنعانيون حينئذ في الأرض. وظهر الرب لإبرئام وقال له: لنسلك أعطي هذه الأرض. فبنى هناك مذبحا للرب الذي ظهر له، والسبح لله دائما أبديا أمين. من سفر التثنية لموسى النبي بركاته على يمين أمين. فاحفظ الوصايا التي أوصيتك بها وأعملوا بها، فإذا عملتم بها عشتم وكسرتم ودخلتم الأرض التي حلف الرب لكم ولآباكم أن ترثوها، وتذكرون الطرق كلها التي أريكم الله ربكم فيها في البرية لجربكم ويعلم ماذا في قلوبهم، كنت تحفظون وصايا أم لا. فأذلك وأجاعك وأطعمك ألمان في البرية الذي لم تكن تعرفه ولا عرفه أباك، لكي تعلم أن الله ليس بالخبز وحده يحيى الإنسان بل بكل كلمة تخرج من فم الله. ثيابك لم تبلى ولم تجف رجلك هذه 40 سنة، ليعلم قلبك أنه كما يؤدب الرب كما يؤدب الرجل ولدي كذلك الرب إلهك يؤدبك. فاحفظ وصايا الرب إلهك ليدخلك أرض صالحة ذات عيون ماء حل، وتحل وتسكن في جبال الأرض التي والأرض أرض حنطة وشعير وعنب وتين وزيتون ودهن وعسل، الأرض لا تأكل فيها خبزك بالمسكنة ولا عوزك فيها شيء، والصفحة الله دائما من أبدين أمين. من يشوع بن سلخ بركاته على جميعنا أمين. يا ابني، إذا تقدمت لتعبد الرب هيئ نفسك للتجارب الكثيرة، وشدد قلبك واحتمل واصبر ولا تنحل، والتصق بالرب ولا تبتعد عنه لتنمو في آخرتك. اقبل كل ما يأتي إليك بتواضع قلب، لأن الذهب يتجرب بالنار والمختارين من الناس بالهوان. توكل على الرب لينصرك، قوم طريقك وترجاه، فإن الخائفين الرب يترجون الخيرات والحياة الأبدية والرحمة والسبح لله دائما أبديا أمين. شليل بلوغي صوتي
بالنون مارن تيب ناتي بيبان تكراتور بيت ميشاي سابرنا تبن ستير سوس في خريستوس تنتو اتنتو بن تكمتغس بيماي روم هاريب مبشو سنيت شونين تبك لاؤوس والمعز ابن راحنا يساتقهم جميعا لأنك أنت التحل المربطين وتقوم الساقطين يا رقام ليس له رقام معين ليس له معين عزى صغير النفوس من الذين في العاصف كل أنفس المتضايقة المقبودة عليها أعطيها رحمة أعطيها خلاصا أعطيها نيحا أعطيها برود أعطيها نعم أعطيها شفاء أعطيها معونة أعطيها غفران خطاياها وآثامها أما نحن رفع أمراض نفوسنا نشفيها ولا تلي أجسادنا عافية الطبيب الحقيقي الذي لأنفسنا أجسادنا يا مدبر كل جسد تعهدنا بخلاص يا رب رحم فلنسبح مع الملائكة قارئ المجد لله لا عاد وعلى السلام وعلى الناس المصدر أن سبح نبارك نظم أكتن دفن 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 سمعة الله أيها الرب الملك السماء الحمد لله أيها الرب الخارج الأسلام مبارك كل مسوى اسم قدس من ذو الله كنت أطلب فترة كده لهم سلطين باك يوم تسمع صوت الله قدس الله قدس قوة هم تلو لنا الحمد قدس الله قدس قوة سبحان الرحمن قدس الله قدس قوة حمد القمر ما توصل حمد جلاب ابن الروح صلى أي سلسل الحمد يا سلسل الحمد يا رب اخذنا خطانا يا رب اخذنا سمنا يا خزر افتخذ ما تفعل شيئا بين أخواتنا الزلسلين إلا زبي اخذنا مرحبا الحمد يا رب الرحمن جعلنا مستحقين كل شكر أبانا الذي في السماء تقدس اسمك ياتي ملكوتك من شك كما في السماء كذلك الأرض خبزان الذي قد أعطي ونخذنا كنات مسيح شعب أما لسوسي سوز بين شزمين لرياشر نتن ترسي السواب اسمين أودن برسين سين بنتي مسعود ضمان بين السوز أنا وانت نبرس بسيب صويها بشير يمن ليك التكار النوم الألي بوش رسي تصمي سنان بوين الطامي برسوز بنود دي برسين سواب أنا وانت سوسري الغور انتفر وغير من نفسيش التكار النوم الألي بوش دي برسوز مريم تسود وقوس سواب تي برصات سيدون تيب جنس انت تيمة رومي إيرين أو تي برتين سروي من علي تيني شيرب سوشون دي بنجس أريك مرن إمانوين تنتي هو علي بن مبوت إبرستاد سيدنا وطنارين بن شوسس مرسوس تكان نوبي نوبي ونية تنسو مارياتي صبي ونسمني دماس ندين سكيني بيه وابن ماتي كون سمم شارن كاسر وسيه تسمت خن بكاي وواسيري ناني بون وقر بس ابن مار بابن من بارك لطن بيه طبيه جن بشير جن منتي بيه ردين سكاد ابتي بسنوين شن بي غالتي اما فنسس شيشن وفي نانسيري تيب نتيزي تشوب شنيرو إن صوت نيز بشلوم بشأن نو تياري نيم بينا ين عرف أي خروف خن تنجي فاير مارين طوف إيبون خن بني تشوب بنسوس خن بن كلاس ونون قوي مول شيرين أوتي برثي سروم من أني تيني شيرب شو جندي بنجس أريك ون إمانوين شاش من هارشي أنجنو سورة دبرم نوس بيمسون بيبان دوكرات ورب شمش مسريون تيم سوري ينسي داكي سراتين منانين ناين شريب ونسو ابن الطوب مبرجم بيسون بگو دوست من از بیت هر سخن دیگری سین شد به میزه و سر و خنوم تات من که و شه و لب گویم مول آگی و ساسا ناتوس اسم و اتی که خنومی آماری بکنای نم تکیرین و آین صبتم بکلون
أحسن قسم بيد يا شينان في موجة قسم للي يبيهم فبنو تيبي بولي بون خني تني تني موك من دكاكي مني ما بيت شوب شوب اتين بينو سنكاكي ويضف شو بينا نتشموي تنيني من تبي وقايا فصوي من مون خنوة اوت اخواني بيون خينيني مال انتقلون خن بينا تيت صوتون خنو مسمين دبين الشانتوني يوسن اوشي بونن قوين مول اي كوتو واي جيمي اي رتين واي تشي اي كل هو تينا تي جيسنا اوني شربن يوت انتوني يوت بيخب سنتي دبت مون اخوش شربن يوت ابا بابلي بي من رين دبت الرب من هو الإنسان الذي يهوي الحياة ويظن أن يرى أياما صالحة اكفف لسانك عن الشر وشفتيك عن أن يتكلم بالغد حوض عن الشر وأثنى الخير واطلب السلام واتبعها فإن عيني الرب على الأبرار وأذني تنصتان إلى تلبتي صنعت حكما وعدلا فلا تسلمني للذين يظلمونني اقبل عبدك اليك في الخير لئلا يكذب علي المستكبرين عيني قد فنيتا الى خلاصك قول عبدك اصنع مع عبدك نظير رحمتك وحقوقك علمني عبدك انا فهمني فاعرف شهاداتك انه وقت يعمل فيه للرب وقد نقضوا ناموسك لاجل هذا احببت وصاياك افضل من الذهب والجوهر لأجل هذا بإزاء كل وصاياك تقومت وكل طريق الظلم أبغاد هللويا اضطرب قلبي في وجزع الموت أتى علي خوف ورعد أتى علي وغشيتني الظلمة فقلت من يعطيني جناحينك الحمامة فأطير وأستريح ها أنا ذا قد ابتعدت هاربا وسكنت البرية كنت منتظر الذي يخلصني من صغر النفس من الزوبعاء هللويا تنعش تمكم بخير صوص نمبك يودنا صوص نمبك نبمي ثواب جاء اكتون كاكسوت امون ناينا ان بمود غارم بن شو نيسوس بخري سوس بن شو بينم بحاجيون نيما بن شو يسينيو دنار شهر سبابا وشنو اوتينم نن يودم مدرو لتسنمني ابسكوبون ني اتكي ممن مربي نم بنا اوستيب او جاي خنب يا مين اس
البولس من رسالة معلمنا القديس بولس الرسول إلى أهلها أفسس، بركاته المقدسة تكون معها جميعنا أمين. أخيرا يا إخوتي، تقووا في الرب وفي عزة قوته، البسوا عليكم جميع سلاح الله لكي تستطيعوا أن تقفوا قبالة حيل الشيطان، لأن قتالنا ليس هو مع لحم ودم، بل مع الرؤساء والمتسلطين، مع أولاد هذا العالم المظلم، مع الأرواح الشريرة التي تحت السماء. فلذلك خذوا لكم جميع سلاح الله لكي تقدروا على القيام في يوم الشر. إذا عملتم كل شيء اثبتوا وانهضوا وأنتم مشدودين على ظهوركم بالحق. البسوا درع البر، حازين أقدامكم باستعداد إنجيل السلام، ومع كل شيء خذوا لكم ترس الإيمان الذي به تقوون على إطفاء جميع سهام الشرير المتخذة. خذوا خوذة الخلاص وسيف الروح الذي هو كلمة الله، وبكل صلاة وبكل طلبة صلوا في كل حين بالروح، كونوا في هذا ساهرين بكل ملازمة وبكل طلبة عن جميع الأطهار. وعني أيضا لكي أعطى كلاما عند افتتاح فمي لأنادي بسر الإنجيل علانية، هذا الذي بسببه أنا موثق بسلاسل لكي أظهر كما ينبغي لي أن أنطق، ولكي تعلموا أنتم ما الذي أقصده. نعمة الله الآب تحل على أرواحنا جميعا يا أبائي والفتيات. Ο εκπαρθέν ο γενέσεις ελέησον ημάς. Άγιος ο Θεός, Άγιος Ιεσέρος, Άγιος ασάνατος, ο Σταυρότης δήμες ελέησον ημάς. Άγιος ο Θεός, Άγιος Ιεσέρος, Άγιος ασάνατος, ο Άναστας εκ των νεκρών και άνελσον εις τους ουρανούς, ελέησον ημάς. Δόξα πατρί και υιώ και Άγιο πνεύματι και νυν και αεί και εις τους αιώνας των αιώνων. Και το πνεύμα أيها السيد الرب يسوع المسيح إلهنا الذي خاطب تلاميذه القديسين ورسل الأطهار المكرمين قائلا أن أنبياء وأبرارا كثيرين اشتهوا أن يروا ما أنتم ترون ولم يروا أن يسمعوا ما أنتم تسمعون ولم يسمعوا أما أنتم فطوبى لأنكم لأنها تبصر ولأذانكم لأنها تسمع فلنستحق أن نسمع ونعمل بأناجيلك المقدسة بطلبات قديسين. صلوا من أجل الإنجيل المقدس. اذكر أيضا يا سيدنا كل الذين أمرونا وأوصونا أن نذكرهم في سؤالاتنا وطلباتنا التي نرفعها إليك أيها الرب إلهنا، الذين سبقوا فرقد يا رب نيحهم، المرضى اشفيهم، لأنك أنت وحياتنا كلنا، رجاؤنا كلنا، خلاصنا كلنا، شفاؤنا كلنا، وقيامتنا كلنا. وانت صل مصطبدا لليه أونية إن يطف كو إنو أنو نمني طاب هبس
إبول إجين نو أو نو في تب شويس نائب نو في رفا او امو نكروف كي خين روف الليلويا مارو تشاس من تكليسي انت بفلان اغاوس ومار اسمه رفيت كذرا انتين ابرز فيتين ايروز جاف كونو متيوت ام ابريتنا نيسو ابنا فنجاني اتسوتو نو افئو او جنسون باب وبشاني قطع التنكسيس من شيء سيدك شوي ساونا مقبن يوت السواب بطريار شيس بابا بشينو تبي ما آشوم نمنن يود مترو بوليتيس نمني ابسكو بس نيت كينين امان شوين سف اي اري بتنون Senhor, consumindo a evangelho. Maroto em Jeve, Senhor, que nebran, chui sentenigo, que reaglo, que sonito, catamar, con a evangelho, um tua enagnos, me. Oxan, se quereie. صيت لسماع الإنجيل المقدس سنن بشارة معلمنا ماري مرقس البشير والتلميذ الطاهر بركات على جميعنا أمين بن شويس وبن نوتي وبن سوتير وبن أوروتيرين سوز بخريستوس أبشيري ام فنوتی تون بیان او شاینی بیوفا بنوتی انترد دوستان سیکره یه انتردی المزامیر ابن داود النبی والملک الطاهر برکات على جميع امین طوبائم الذين سترت خطاياهم تركت آثام وسترت خطاياهم طوبى للرجل الذي ما يحسر الرب خطية ولا في فم غش ويحمل صليب ويتبعني فإن من أراد أن يخلص نفسه يهلكها ومن أهلك نفسه من أجله ومن أجل بشهرته فهو يخلصها لأنه ماذا ينتفع الإنسان لو ربح العالم كله وخسر نفسه وماذا يعطي الإنسان فداء عن نفسه
لأن من استحى أن يعترف لي وبكلامي هذا الجيل الفاسق القاطع فإن ابن الإنسان يستحي به متى جاء في مجد أبيه مع ملائكته الأطهار وقال لهم الحق أقول لكم أن من القيامة هنا قوما لا يذوقون الموت حتى يروا ملكوت الله قد أتى بقوته والمجد لله الخالق الكثير الرحمة أبو الأنوار وابنه الوحيد يسوع المسيح ربنا والروح القدس تسألك أيها الثالوث الأقدس اطلع من السماء على عبيدك هؤلاء الآتين إليك ساجدين منكسين الرأس أمامك اقبل إليك يا رب صومهم وصلواتهم وتوبتهم واعترافهم واغفر لهم جميع خطاياهم اعطيهم قوة وخلاصا وفهما وحكمة وعقلا مستيقظا امنحهم يا رب قلبا طاهرا وفكرا ثابتا وإيمانا مستقيما ونسكا وصبرا وشجاعة ومعونة واحفظهم يا رب من كل التجارب الشيطانية والأرواح الخبيثة والأفكار الرديئة وامنحهم أفكارا صالحة سمائية احفظهم بعساكر ملائكتك النورانية وطهر نفوسهم وأجسادهم معا من قبل الروح القدس باركهم يا رب بقوة صليبك المقدس واملأهم من الروح القدس واجعلهم مستحقين للدخول مع العريس إلى خدره الروحاني السماوي اجعلهم مستحقين لسماع صوتك الفرح الممتلئ بهجة وسرورا القائل تعالوا تعالى أيها العبد الصالح ادخل إلى فرح سيدك واعطهم نصيبا وميراثا صالحا ليرثوا ما جميع قدسيك ما لم تره عين ولم تسمع به أذن ولم يخطر على قلب بشر ما أعددت يا ربي لجميع قدسيك ونحن الخطاه نسألك أيها الرب يا محب البشر اغفر لنا خطايانا وأثامنا اقبل إليك اعترافنا وثبتنا في الإيمان المستقيم إلى النفس الأخير بشفاعة السيدة مريم والدة الإله وجميع القدسين أمين بن طمكو كبول النيخي سنتن وارد بيقو قبتشيم قاير بكزم ببشائم موان نمتو هيبو موني مارين شجين صبواغون انتن قشت بارشي غوز دفناتي نم افرف قوك ابن ايسوس ارفز ففي الاهري اقنوت انشسن ابتران تثي اوتو قس ماري اسما بن صوتي ارتفكان النوبي ناني طبام بشوي ساري اقنونا شوي سنيود مينوشي ريابا انتونيوس نبابا بابلين كان النوبي ناني بنت فهم بشوي سريا
شنو دابي عرش من دريتيس نما فابي قول نما فابي شاين تفكان النوبي ناني بول جيب ازمارود جبيوت نبشيرين ببن مايس واب تدري يا سجي كيبون تنوش تموس تنتيونس شليل فلوغيتي ايبي بروسكي ساسيتي ايريني باسي كدوم نبماتي اسمو ايضا فنسر الله ضابط الكل ربنا وإلهنا ومخلصنا يسوع المسيح نسأل ونطلب من صلاحك يا محب البشر اذكر يا رب سلام كنيستك الواحدة الوحيدة المقدسة الجامعة الرسولية صلوا من أجل سلام الواحدة الوحيدة المقدسة الجامعة الرسولية الأرثوذكسية يا رب ارحم هذه الكائنة من أقاصي المسكونة إلى أقاصية كل الشعوب وكل القطعان باركهم السلام الذي من السماوات أنزله على قلوبنا جميعا بل وسلام هذا العمر أنعم به لنا إنعاما الرئيس والجند والرؤساء والوزراء والجموع وجيراننا ومداخلنا ومخارجنا زينهم بكل سلام آم يا ملك السلام أعطنا سلامك لأن كل شيء أعطيتنا اقتننا لك يا الله مخلصنا لأننا نعرف آخرا سواك اسمك القدوس هو الذي نقوله فلتحيا نفوسنا بروحك ولا يقوى علينا نحن وبيدك موت الخطيئة ولا على كل شعبك يا رب ارحم أبو ربنا ولنا مخلصنا يسوع المسيح نسأل ونطلب من صلاحك محب البشر اذكر يا رب بطريالكنا الباب المعظم الأنبا شنود الثالث وشركائه في الخدمة الرسولية أبائنا المطارنة والأساقفة والمجتمعين معنا صلوا من أجل رئيس كانتنا الباب المعظم أنبا شنود الثالث المقدسة التي اتمنتهما انت امنتها عليهم من قبل ارادتك المقدسه الطباويه ومفصل انا كلمه الحق بالاستقامه راعيا شعبا بطهاره وبر وكل وجميع الاساقف المجتمعين معنا الارثوذكسيين معنا والقمامسه والقصوص والشمامسه والاكريلس وكل وكل امتلاك كنيستك الواحدة الوحيدة المقدسة الجامعة الرسولية أنعم علينا وعليهم بالعافية وكل موضع وصلواتهم التي يصنعون عن وعن كل شعب وصلواتهم التي نحن أيضا عنهم وأقبلها إليك على مذبحك المقدس الناطق السمائي رائحة بخور تدخل لعظمتك بواسطة خدمة ملائكتك ورأس ملائكتك المقدسين يا رب ارحم فالين اون ماذين تي ويفنوتي وان تقرا Open choice, open what you open, so tears. Oh, Sphere Christus, ten tea, what and to ventec metavathus, my law. Oh, me, are the effer choice and engine through tea, yes, more.
ozevexostin pertins agiasi kiklitsias taftis keton sefsionimo kirie leinson ada anta kullana bghair ma nawla aqnatna kemshiat ghir muqaddasa dubawiya biyut sala biyut dara biyut barakana bi rab alayna ولا عبيدك الاتين من بعدنا الى الابد عباده الاوثان بكمال اقلاع من العالم الشيطان وكل قوات الشرير اسحقهم وزلهم تحت اقدامنا سريعا الشكوك وفعل يبطلون وننقذ التراقص هذه البدع اعداء كنيستك المقدسه يا رب مثل كل زمن ولا نزلهم تحلت عزهم معروفهم طعمهم سريعا ابطل حسدهم وسعادتهم وجنونهم وشرورهم ونميمه لا تصنعون فينا يا رب اجعلهم كلهم كلا شيء وبدد مشورتهم يا الله الذي بدد مشورة أخي توفى آمين يا رب رحم ثم يا رب الله وتبارك جميع عداك يا رب مقدامك كل مفضل واسمك القدوس Donc que tu es fnu ti mad godin gaj ti mad foti vor khati em pekon ji on evin sons tem pekon so pekla uz de mad sho pekhem pes man sho man iz van iz va evi بالحقيقة نؤمن بإله واحد الله الآب ضابط الكل خالق السماء والأرض ما يرى وما لا يرى نؤمن برب واحد يسوع المسيح ابن الله الوحيد المولود من الآب قبل كل الدهون نور من نور الآن حق من الآن حق مولود غير مخلوق مساوي الآب الذي به كان كل شيء هذا الذي من أجل نحن البشر ومن أجل خلاص نزل من السماء وتجسد من الروح القدس مريم العذراء وتأنس وصلب عنا على عهد بلاص البنط قال مقبرا قام بين الأموات في اليوم السادس كما بالكتب صعد إلى السماوات وجلس عن يمين أبي ودنيات في مجدي ليدي أحياء والأموات نزل يسأل مقيم قضاء نعم نؤمن بالروح القدس رب المحيم بصم الاب نسجد له ونمجده مع الاب والاب ناطق الانبياء وكنيسه واحده مقدسه جامعه وسريه نعترف معموديه واحده في الخطايا وننتظر قيامه الاموات عيد الدار تامنتين جوشتيفون قائد انديا اندين يرب موت نمبيون خندبيون سنيو ربنا نمقلس ناس على المسيح نسأل ونطلب من صلاحك يا محب البشر اذكر يا رب أنفس عبيدك الذين رقدوا آبائنا وإخواتنا لبونا بنختنا الذين رقدوا وتنيحوا في الإيمان بالمسيح منذ البات آبائنا القديسين رؤساء لا ساقفة وآبائنا لا ساقفة بين القمامسة وآبائنا القسوس وأخواتنا الشمامسة آبائنا الرهبان وآبائنا العلمانيين وأنياح كل المسيحيين لكي المسيح لهنا ينيح نفوسهم أجمعين في فردوس النعيم ونحن أيضا يصنع معنا رحمة ويغفر لنا خطايانا يا رب ارحم تفضل يا رب نيح نفوسهم جميعا في احضان ابائنا القديسين ابراهيم واسحاق ويعقوب قولهم في موضع خضر على ماء الراحة في فردوس النعيم الموضع الذي هرب منه الحزن والكآبة والتناهد في نور قديسك أقم أجسادهم في اليوم الذي رسمته كموعدك الحقيقي الغير الكاذبة هب لهم خيرات موعدك ما لم تر عين تسمع بيوزن ولم يخطر على قلب شاشر معدت يا الله لمحب القدوس انه ليس يضربهم كل عبيدك بل هو انتقال
وإن كان لحكم طعن وتفريط كبشر قد لبسوا جسدا وسكنوا في هذا العالم، فأنت كصالح حب بشر اللهم تفضل عبيدك المسيح الأرثوذكسيين لهم المسكونات كلها من مشارق الشمس إلى مغاربها ومن الشمال إلى اليمين. كل واحد باسمه وكل واحد باسمه ربنا يرحمه واغفر لهم، فإنه ليس أحد طاهر من دنسه لو كانت حياته يوما واحدا على الأرض. فأما هم يا رب الذين أخذت نفوسهم فنيحهم ولا يستحقوا ملكوت السماوات، وأما نحن كلنا فهب لنا كمالنا المسيح الذي يرضيك أمامك، وعطيهم ويانا نصيبا ومراسا مع كافة قديسين. يا رب رحم. مين اللي بقى؟ الدور على مين؟ أيها سيد رب الإله ضابط الكل الساكن في العالي والناظر متواضعين العارف ما كان من البدء وما يكون الآن، الذي يعرف الخفايا والمكتومات، الفاحص عقل البشر والعالم بالضمائر قبل كونها، انظر يا رب من علوك المقدس ومن مسكنك المعد على عبيدك هؤلاء الآتين إليك المبتدئين بالسيرة الروحانية التي هي الرهبنة. قوم هب لهم طاعة كاملة ليكونوا في موت من جهة الألام الطبيعية، لكي من قبل قدس شعر رؤوسهم يطرحوا عنهم الأعمال الغادية ويقبلوا معينة نعمة الروح القدس. نعم أيها الرب إلهنا، اصنع مع عبيدك خيرا ونعمة لكي يشتاقوا إليك بقلب طاهر كامل ويحنوا أعناقهم بشهوة تحت نيرك الطيب، وليهربوا بالكمال من الشهوات والملاذ الجسدية ومن العالم المضلل وكل الأرواح الخبيثة، ويستحقوا كرمك الروحاني. كي يتقلب في كل زمانه يتقلد في كل زمانه بالصبر والعفاف والتعب والغربة والوداع والنصر والتواضع بسيرة نقية مملوءة من الفضيلة في وصاياك وأوامرك كاستحقاق الدعوة التي دعي إليها. وليستحق أن يعمل بالفضائل الكاملة ويتأمل الأسرار بالمنظر ويكون وارثا للفرح الذي لا يوصف، وينال المجد في ملكوتك بابنك الوحيد ربنا وإلهنا ومخلصنا يسوع المسيح، هذا الذي ينبغي لك معه المجد والإكرام إلى الأبد آمين. Yeah.
Yeah.
راهب على دير القديس العظيم ماري قرقز برزقات خير افران مبيوت مبشير مفما سواب افز مرعوت انجيف نوت فيوت في بانتوكراتو آمين افز مرعوت انجيف فنو قنيس انشير يسوس في خريستوس بن شويس آمين آمين واحد يلبس واحد يستنس راهب على دير القديس العظيم مرقر قزبر زقات خين افران مفيوت نشواب افس مرقوت انجيف نوت انفيوت بي بانتوكراتو آمين افس مرقوت انجيف افونو قنيس انشير ايسوس بي خريستوس بن شويس آمين افس مرقوت انجيف افن افمايس وابن باراكليتو راهب على دير القديس بالحواويش خين فران بفيوت مشتوى بفيس مرعوت انجيف نوت فيوت بي بانتوكراتو آمين بفيس مرعوت انجيف فنو قنيس انشير ايسوس بي خريستوس بن شويس آمين بفيس مرعوت انجيف يبنف ميس وواب امباراكليتون آمين يوستوس يسطس راهب على دير القديس العذراء بالحواويش خين فران مفيوت تمشي بفيس مرقوت انجيف نوت فيوت بي بانتوكراتو آمين بفيس مرقوت انجيف فرو قنيس انشير ايسوس بي خريستوس بن شويس آمين بفيس مرقوت انجيف ابن فيس وافن باراكليتو آمين
قسطور راهب على دير القديس العزراء بالحواويش خين افران بفيوت نمشوا بفيس مرقوت انجيب نوت بفيوت بي بانتو كراتور آمين بفيس مرقوت انجيب فونو غريس انشير ايسوس بي خريسوس بن شويس آمين بفيس مرقوت انجيب يبنف ويس اواب امباراكلي ايتو بولا راهب على دير القديس الأنبا توماس خين فران وفيوت نمشوا بفيس ورؤوت انجيف نوت فيوت بي بانتو كراتور آمين بفيس مرؤوت انجيف فولو غريس انشير إيسوس بي خريستوس بن شويس آمين افس مرؤوت انجب ابن فائس واب امبراكليت عبد المسيح راهب على دير القديس العظيم الأنبا توماس خين فران وفيوت نمشوا بفيس مرقوت انجيف نوت فيوت بي بانتو كراتور آمين افيس مرقوت انجيف فرو غريس انشير إيسوس بي خريستوس بن شويس آمين افيس مرقوت انجيف بفيس واب امباراكلي باخم يسرى هب على دير القديس الأنبا توماس خين فران بفيوت نمشي وبفيس مرقوت انجيف نوت فيوت بي بانتو كراتور آمين افيس مرقوت انجيف فولو غريس انشير إيسوس بي خريستوس بن شويس آمين افيس مرقوت انجيف فايس واب امباراكليت أنطونيوس راهب على دير القديس العظيم الأبا توباس خين فرار وفيوت مشتوى بفيس مرقوت انجيف نوت فيوت بي بانتو كراتور آمين بفيس مرقوت انجيف فونو غريس انشيري إيسوس بي خريستوس بن شويس آمين افيس مرقوت انجب ابن فايس واب امباراكليتون آمين شنود راهب على دير القديس العظيم الأبا توماس خين فران وفيوت نشوى بفيس مرقوت انجيف نوت فيوت بي بانتو كراتور آمين افيس مرقوت انجيف فرو غنيس انشيري
Jesus be Christus bin Schweiz. Amen. Ephes Marot and Jebib Devais, who have in Paraclete. Amen. Armea راهب على دير القديس العظيم الأنبا توماس خين فران بفيوت نوشواب في اسم رؤوت ينجف نوت فيوت بي بانتو كراتور آمين في اسم رؤوت ينجف بروغنيس انشير إيسوس بي خريستوس بن شويس آمين في اسم رؤوت ينجف يبني بايسوا بن براكليتو بولس راهب على دير القديس العظيم الأنبا شنو دبر يسوع خير في أتنوش سواب في اسمر أوتن جيبنو تنفيوت في بانتو كراتور آمين في اسمر أوتن جيبف مروغنيس انشيري إيسوس في خريستوس في انشويس آمين في اسمر أوتن جيبف ابنف ما يسوع في امباراكلي آمين ميسائيل راهب على دير القديس العظيم الأنبا شنو دبر يسوع خين فران بفيوت نشواب في اسم رؤوت نجيف نوت فيوت بي بانتو كراتور آمين في اسم رؤوت نجيف فنوكنيس نشير إيسوس بي خريستوس بن شويس آمين في اسم رؤوت نجيف ابن فمايس وواب باراكليتون راهب على دير القديس العظيم الأنبا شنو دبر يسوع خين فران بفيوت نمشيوا في اسم رؤوت نجيب نوت فيوت بي بانتو كراتور آمين في اسم رؤوت نجيب فنوغنيس نشير إيسوس بي خريستوس بن شويس آمين في اسم رؤوت نجيب ابن فايس وواب باراكليت آمين المسيح يسوع
عبد المسيح راهب على دير القديس العظيم الأب شنودة ببرية سوهاك خين فران في وتن سواب في زمر أوتن جيفنوت فيوت في بانتو كراتور آمين في زمر أوتن جيفنوغنيس انشير إيسوس في إخريستنس بن شويس آمين في زمر أوتن جيفنف بيس أواب فراكلي إيتو آمين أندراوس راهب على دير القديس العظيم الأنبا شنودة برية سوهاج خين فران وفيوتن شنوة بفيس مرؤوتن جيفنوت فيوت بي بانتو كراتور آمين بفيس مرؤوتن جيف مروغنيس انشير إيسوس بي خريستوس فين شويس آمين بفيس مرؤوتن جيف يبنف ميس وابن باراكليتو بيشاي راهب على دير القديس العظيم الأنبا بيقول والأنبا بيشاي المشهور بالدير الأحمر خين فران فيوتن شواب في زمر أوتن جيفنو تبيوت بي بانتو كراتور آمين فز مرؤوتن جيف فروغنيس انشير إيسوس بي خريستوس بن شويس آمين فز مرؤوتن جيف يبنف ميس وابن باراكليتو على ديرك قديس الأنبا بيقول والأنبا بيشوي الشهير بالدير الأحمر خين فران وفيوت نمشي وفي زمر في زمر وتنجي في فروغنيس انشير إيسوس في خريستوس في شويس آمين في زمر أوتن جبي ابن فايس وابن باراكليتو آمين بيقول راهب على دير القديس العظيم الأنبا بيقول والأنبا بيشوي الشهير بالدير الأحمر خين فران بفيوت تمشوا بفيز مرؤوت انجيفنو تفيوت بيبانتو كراتور آمين مرؤوت انجيفنو غنيس انشير إيسوس بي خريستوس بن شويس آمين فيز مرؤوت ابن فايس وابن باراكليت آمين عايزين ناخد صورة مع الرهبان الجدد فقط
أول حاجة عايز أقولها لكم، الرهبنة ليست مجرد هذه الملابس السوداء والقلنسوة والمنطقة، ده الشكل الخارجي، لكن الرهبنة الحقيقية جوه القلب، هي موت القلب تماما عن العالم وكل ما فيه. عشان كده صلوا عليكم صلاة أموات وقالوا لكم نيبسيكي، يكون القلب مات عن العالم تماما، بعيد عن رغباته وشهواته وأفكاره إلى آخره. وتبقى الرهبان أيضا حياة الصلاة وحياة الوحدة وحياة التأمل وحياة النقاوة والقداسة والطهارة إلى آخره. فأرجو من الأخوة المسؤولين عن الأديرة دي أن الرهبان الجدد دول يسيبوهم يومين ثلاثة، لا شغل ولا حاجة، يقعدوا بينهم وبين نفسهم يقروا في بستان الرهبان وفي كتب السيرة الرهبانية، ويفكروا كيف يسلكون حسنا في الحياة الجديدة دي. في كلمة لطيفة قوي في صلاة باكر تقول فلنبدأ بدءا حسنا، فلنبدأ ايه بدءا حسنا. انتوا بالرهبنة غفرت ليكم جميع خطاياكم القديمة حسب الوعد الذي قيل لقديس الأنبا أنطونيوس. فتبتدوا صفحة جديدة ما تحطوش فيها خطايا جديدة، كفاية اللي فات ونشكر ربنا. ندعوك يا إبرام راهبا على دير القديس العظيم الأنبا توماس خين فران في أوتم شواب في اسمر أوتن جيف نوتي في أوت بي بانتوكراتو آمين في اسمر أوتن جيف فنوغنيس انشير إيسوس بي خريستوس بن شويس آمين في اسمر أوتن جيف ابن فايس وواب امبراكليتون آمين ندعوك يا توماس راهبا على دير القديس العظيم الأنبا توماس خين فران في أوتم شواب في اسمر أوتن جيف نوتي في أوت في بانتوكراتور آمين في اسمر أوتن جيف فنوغنيس انشير إيسوس في خريستوس بن شويس آمين في اسمر أوتن جيف ابن فايس وواب امبراكليت آمين ندعوك يا صموئيل راهبا على دير القديس العظيم الأنبا توماس خين فران في أوتم شيت واب في اسمر أوتم جيف نوتي في أوت بي بانتوكراتور آمين في اسمر أوتم جيف فنوغنيس انشيري إيسوس بي كريستوس بن شويس آمين في اسمر أوتم جيف ابن فايس واب امبراكليت آمين ندعوك يا جورجيوس راهبا على دير القديس العظيم الأنبا توماس خين فران في أوتم شواب في اسمر أوتن جيف نوتن في أوت بي بانتوكراتور آمين في اسمر أوتن جيف فنوغنيس انشير إيسوس بي خريستوس بن شويس آمين في اسمر أوتن جيف ابن فايس وواب امبراكليتون آمين ندعوك يا يوسف راهبا على دير القديس العظيم الأنبا توماس خين فران في أوتم شفاف في اسمر أوتن جيف نوتي في أوت بي بانتوكراتور آمين في اسمر أوتن جيف فنوغنيس انشير إيسوس بي خريستوس بن شويس آمين في اسمر أوتن جيف ابن فايس وواب امبراكليت آمين ندعوك يا سمعان راهبا على دير القديس العظيم الأنبا توماس
فين فرانه ما فيوت ما في اسمه اوت انجيف نوت فيوت في بانتوكراتور امين في اسمه اوت انجيف فنوغنيس انشيريس اوس في خريستوس فين شو امين في اسمه اوت انجيف ابنف ما يسوى في امبراكلي امين